جهڏو، رپورٽ، سارڪ ڀٽي، ميرپورخاص پوليس پاران موٽر سائيڪل ڦورو ڪندڙ ٽن جوابدارن کي مقابلي بعد گرفتار ڪرڻ جي دعويٰ. ميرپورخاص پوليس محمود آباد ٿاڻي جي حد مان ٽي جوابدارن لاريب عاطف عرف موسيٰ ۽ عبدالستار لاشاري کي مقابلي بعد گرفتار ڪري وٽان چار موٽر سائيڪلون هٿ ڪرڻ جي دعويٰ ڪئي آهي. ان ڏس ۾ S S P Mirpurkhas retired captain Asad Ali Chaudhry ٻڌايو ته ڄاڻايل جوابدار ميرپورخاص جا رهواسي آهن جن 14 آگسٽ جي ڏهاڙي تي ٽنڊو الهيار مان موٽر سائيڪلون ڦر ڪيون هيون. جن جي رڪوري اڄ C I A police ۽ Mahmoodabad police گڏيل ڪارروائي ڪري کين گرفتار ڪيو آهي. ايس ايس پي موجب گرفتار ٿيل عادي ڏوهاري آهن جيڪي ڦرن جون وارداتون ڪندا رهيا آهن. ايس ايس پي وڌيڪ چيو ته گذريل ڪجهه عرصي اندر ميرپورخاص پوليس ڦرن جي وارداتن ۾ ملوث 16 جوابدارن کي گرفتار ڪري چڪي آهي جن وٽان ٻه ڪارون، 35 موٽرسائيڪلون، 17 موبائل ۽ 44 لک 38000 رپيا روڪ رقم برآمد ڪئي وئي آهي. لاهور ۾ لڳ گئي. तो उनको मैंने वजह बताई कि यहाँ ये थोड़ा सा इशू है, तो ये आपकी टीम में लाएंगे सर इसका कोई? इसका हम ज़रूर सदबाब करेंगे और टेक्निकल असिस्टेंट हम सदायत साहब से भी गाइडेंस लेंगे। इसके अलावा मोमल को कहूँगा कि हमारा टेक्निकल अफसर है मोमिन जो है ना, तो ASI Momin है, उससे भी गाइडेंस लेंगे और साथ PTCL से भी टेकअप करेंगे ताकि कोई मैं भी लाइनों में कभी कभी वो ऑप्टिकल फाइबर भी आ गया ना, नेटवर्क इशू भी था, आपको पता है, तो नेटवर्क इशू को रिजॉल्व करा के हम इसको इंशाल्लाह ताला ठीक करेंगे। अच्छा सदाय साहब।